تاریخی خار میرانشاہ ددے شاغلی و پیاوڑی اولس سنن تاسو دے پیشور شار کی ستاس طول نن پر احتجاج درنا ناسی آس مالو خدوم را افسوس را جی سی پا تاریخ کی دیر واقعات مجھ پر کام را غلی دی اور دیر واقعاتو کی زخفل شرک سویم خدادنن ستاس ناس دا ستاس را غلی آس سمانا پشتون نن سمرا بے وسط دی پشتون سمرا بے وسط کی دا پنجاب واکدارانو پشتون سر سمرا ظلم وکی سننا مجھ پا وانا کی جن محفوظ ہوئیو نا پا میرانشاہ کی جن محفوظ ہوئیو نا پا خیبر کی جن محفوظ ہوئیو نہ پا مومند و باجوڑ کی دن محفوظ ایو نہ پا ٹولا خیبر پشتونخوا کی محفوظ ایو نہ پا جنوبی پشتونخوا کی پشتون محفوظ دی او بیاسی پا سندھ و پنجاب و کشمیر و اسلام آباد کی سچیر ملوسیج و پا مزدوری و خواری بسیتلیو لدے ظالم میں استعماری ملت ازان زمش کام محفوظ نہ دی زمر بچان ندی محفوظ زمر مند خوند ندی محفوظ مر اوی اکلن اتی اکلن سپیجر ندی محفوظ تر دین و زیات دا افسوس دا بے وسی پر یو کام پر ملت سی راجی تر دین و زیات بلالت نی رونو وہ پشتانہ تا بیا خاص کر دا وزیرستان خلق تا دا چشی سزا ورکی تاس تا حق سزا درکی سیونیم دو سو کال مخ کی حق فرنگی سدا دا نیم دنیا دا مریکڑ گوا نیولی وا غلام کڑی وا دا دا فرنگی غاشونا پا وزیرستان کی ورو ایستا.